खोब दोस्ता क्वेश्चन नंबर 4 शस्ता मग अप्लेन कवर्स 53, 57, 60 मीटर्स इन 8,500 सेकेंड्स एनी कदर पंज लघु सिव पंज हज़ार आफ सद शस्त मीटर द अष्ट हज़ार पंच सेकेंड ये गो जहाज अस्ता कवर मुना मग वट इज़ द स्पीड ऑफ द प्लेन and converts the speed to kilometer per hour. خب برای distance شما خبر دارین اگر میٹر لکھا باشد سمپل ٹھیک ہے دوستا سمپل میٹر باشد مطلب از دوستا ڈسٹینس مو ڈسٹینس گفز در یا کلو میٹر باشد سمپل مطلب از دوستا کہ ڈسٹینس گفت رہی ہے اور اگر سیکنڈ یا منٹ یا آور باشد وہ ٹائم گفز در رہی ہے اور اگر کلو میٹر پر آور یا کلو میٹر پر سیکنڈ لکھا باشد وہ مطلب اسپیڈ ہے ٹھیک ہے انجی لازمی کا با شمو ایرے میس نکنین ای کانسپٹ شرے کہ شمو جائزی ای ڈسٹینس گپس دا رہے شمو ایرے سپیڈ بگرین ٹھیک ہے چرے از سپیڈ کچھی لازمی ہے کلومیٹر پر آور لکھانا ہے انی تر یا میٹر پر سیکنڈ ما یا کلومیٹر پر آور کچھی ما ہے مطلب انجنا سپیڈ استا ہے ٹھیک ہے دوستا اگر صرف میٹر یا کلومیٹر کچھی بود مطلب ڈسٹینس گپس دا رہی ہے اور اگر صرف سیکنڈ یا آور یا منٹ وغیرہ باشت وہ ٹائم گپس دا رہی ہے نا خو مگا ایک پلین اصلا ڈسٹینس کور نا دے گو سیکنڈ خوش مو بگن سپیڈ ازو چی قصص تا مو فارمولا خبر دشتی کہ ویشن نمبر 4 مگا سپیڈ برابر ہے چیز بودک دوستا ڈسٹینس divide by time chain distance cover na just 53, 57, 60 meter the chain second the 8,500 second khop cutting kanin nirai 5,357 60 divided by 8,500 giras mamaya 63.03 meter per second khop any speed as ushadak 63 meter the x second mora shast se meter ra thika the x second u jas shast se میٹر تے منا ٹھیک ہے ایک سیکنڈ خو بس مغیر دے کلومیٹر پر آور چینج کنن اور دے کلومیٹر پر آور چینج کدو مو خبر درے کہ ایرے مجھ کار منی کدی 360 ملٹیپلائی منی اور کد 1000 ڈیوائیڈ منی بزی از میٹر پر سیکنڈ چینج مشنا دا کلومیٹر پر آور خب دو زیرو ایزی کد دو زیرو ایزی کٹ شد ای موم نگیر از ما 36 divide by 10 خود ملٹیپلائی کنین 63.03 ملٹیپلائی 36 گیر از ما مایا 2269.08 اور divide by 10 مندہ ایت divide by 10 گدم پوائنٹ ایک دن ایسو موونا 226.908 کلومیٹر پر آور سپیڈ ازو پلین مستا صحیح دوستا یعنی تر شما میں تنین یہ سوال آرہا سولف کنین خب ماں کوئسچن نمبر 5 شی سولف کنم اور کوئسچن نمبر 5 چیز مگا دوستا مگا افنان is going to school on his cycle مگا افنان ایگو نفر کے بلے سائیکل طرف اسکول مورا he covers distance of 6 کلومیٹر چکس ڈسٹینس کورنا کوئسچن نمبر 5 ڈسٹینس برابر 5 کلومیٹر خو 6 کلومیٹر سوری 6 کلومیٹر ان 35 منٹس اور ٹائم برابر چیز استا 35 منٹ استا مگا فائنڈ ہیز سپیڈ سپیڈ معلوم کنین اور سپیڈ ہم چیز باشد کلومیٹر پر آور کلومیٹر پر آور باشد خو مگا
باید ما منټ دا اور چینج کنم خو ټایم ما چن بودک دوستا 35 منټ بودک خب د یک منټ چن دا اور استا ما لیکم تن 35 انټو 1 منټ اور د یک منټ گیرز ما 1 اور 60 اورز هستا یعنی 35 رکا 60 بائی ڈیوائیڈ کنم خب 35 رکا 60 کی ڈیوائیڈ کدی 35 ڈیوائیڈ بائی 60 گی رزما مایا دوستا 0.58 آورز از منٹ دا آور چینج شد ٹھیک ہے دوستا تو کن 0.5 مو بودک مطلب نیم نا نیم گھنٹہ سی منٹ شی نیم گھنٹہ مشائی سی و پنج منٹہ ازی نیم گھنٹہ کم زیاد 0.58 استا ٹھیک ہے دوستا خب آلی سپیڈ برابر چی بودک فارمولی شی سپیڈ برابر ہے ڈسٹنس اوور ٹائم بودک ڈسٹنس گی رزما 6 کلومیٹر استا اور ٹائم 0.85 آور استا خو 6 را ڈیوائیڈ کنن بلے 0.58 گیر شمو آنسر مایا 10.34 کلومیٹر پر آور اینی سپیڈی افنان استا کہ دینزی سپیڈ او رہی ہے یعنی دا کلومیٹر را او دا یک گینٹ ہمورا صحیح دوستا خو کوئسچن نمبر 6 شی کوئسچن نمبر 6 شی زمگا ہاو لانگ ڈز ا بس ٹیک ٹو کور ا ڈسٹینس آف 15-20 کلومیٹر ایٹ دا اسپیڈ آف 100 کلومیٹر پر آور خب گیر از ما ڈسٹینس دادا امزو شمور گفتم یونٹائش پایت خبر باشین سای دستا ون اینی صرف کلومیٹر اخ مطلب وہ ڈسٹینس استا اور دیگیشی چند استا 100 کلومیٹر پر آور یعنی کلومیٹر پر آور یونٹی سپیڈ استا خب بز دیگی رزما مگا ہاو لونگ چکس ٹائم می لگا ٹائم معلوم گنن خب مطابقی ٹرائنگل ما ڈی ٹی ایس ٹی برابر ہے چیز مشنا ٹائم برابر ہے ڈسٹینس ڈیوائڈ بائی ڈسٹینس ڈیوائڈ بائی اسپیڈ اور ڈسٹینس ما چند استا پوز دا 20 کلو میٹر اور اسپیڈ ما 100 کلو میٹر پر آور کلومیٹر کت کلومیٹر کٹ مشنا آور صرف ممنٹ صحیح دوستا خو یک زیرو ایزی کت یک زیرو ایزی رفتا کس خاطر انزی 10 پوائنٹ انزی انچی دا انجی موو منا 15.2 آورز دا پوز دا اشاریہ 2 گینٹا امو بس مو اینی قدر ڈسٹنس دے منا دا انزی سپیڈ صحیح دوستا خب کوئسچن نمبر 7 شر سلکن کوئسچن نمبر 7 مگا ا کار مووز ایٹ دا اسپیڈ آف یک گاڑی استا اسپیڈ ازو 8250 میٹر پر سیکنڈ ہاؤ فار اٹ ول ٹریول ان 2 آورز ٹائم دادا 2 آورز گفتا اور منی یک آور 3600 سیکنڈ خب از منی 2 آور چن مو شہر ملٹیپلائی بائی 2 کنن 7200 افتاد 2000 یا سوری افتاد 200 افتزار 200 سیکنڈ مو شنا منی 2 گھنٹہ خو بزا چرکینی دا سیکنڈ امزو خاطر ما آور دا سیکنڈ چینج کدم صحیح دوستا مگا چقس ڈسٹنس کور منا سپیڈ اور ٹائم اسا ڈسٹنس گوما خو ڈسٹنس گفتا معلوم کن اور مو خبر درے ڈسٹنس برابر ہے چیز استا دوستا
डी इज इक्वल टू एस टी या टी एस मल्टीप्लाई मुशा एस मल्टीप्लाई टी स्पीड का टाइम मल्टीप्लाई करें खो 8250 मल्टीप्लाई 7200 खब कदजी यूनिट अजी माइन अजी रेंज लिखन मीटर पर सेकेंड बुदक और अजी सिर्फ सेकेंड बुदक सही दोस्त सेकेंड का सेकेंड कट मुशन मीटर मुमना ना इरा मल्टीप्लाई करें 8250 मल्टीप्लाई 7200 माया 594 एक दो से चार पाँच एक दो से चार पाँच पाँच ज़ीरो एनी कदर मीटर डिस्टेंस ट्रेवल मुनामु गाड़ी में सही दोस्त कदे अगर स्पीड जो एनी खस बाशत ता दो घंटा रो कदम जी स्पीड अगर वो रहा वो एनी खस मीटर डिस्टेंस ट्रेवल मुना खब उम्मीदवार हूँ कि सवाल ज़्यादा मुश्किल ना बाशत ना अगर शुमो फार्मूला खबर दरें खुदी का एज बरा शुमो मुश्किल ना मुश्ना ठीक है दोस्ता।